بابا منوچهر جان، می دیل تنگه بابا. آخ می عزیز بابا، الان 3 روزه منم می دیل در اینجا. آخ بابا جان، جی من